گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ یوسف مستی خان صاحب۔ یوسف مستی خان صاحب جو استیں اے حوالے ءَ چہ جو استیں سک باز اودے جو علاقہ ءِ مردم استاں، آیانی واسطہ انڈیجنس پیپل استاں، آیانی واسطہ جو استیں جد و جہد کنگ ءَ ایں۔ اے درائیں مارا جو جبر گندگ ءَ کائیگ ایں ملیر ءِ تہا۔ یوسف مستی خان صاحب، تئی منت ءَ گراں مئی اے پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ مستی خان صاحب، من ترا جست کنگ لوٹاں کہ اے پدا مارا جو استیں سلسلہ گندگ ءَ کائیگ ایں کہ مردمانا جو استیں اودے جو ملیر ءِ تہا نشتگاں، بحریہ ٹاؤن ءِ جو ڈیولپمنٹ اودا بیگ ایں، اودا جو استیں پدا مارا پولیس ءِ زور و زوراکی گندگ ءَ کائیگ ایں۔ ما چے بہ سمجھیں کہ ایشانے جو استیں کوئی مردمانے والی و وارث نیستیں کہ ایشانا جو استیں کوئی ریکورس بدنتیں؟ ما سمجھیں کہ صاحب مردمانا والی وارث بھی است، مردمانا وتارا قوت بھی است، بلے مردم آرگنائز نہ آں۔ اے مردمانا آرگنائز کنگ لوٹی، پرچے صرف نوں ملیر ءِ اور کاٹور ءِ اور گڈاپ ءِ مسئلہ نہ ایں۔ اے مسئلہ انڈیجینیس پاپولیشن پورا کراچی ءِ تہا ہمایانی مسئلہ ایں کہ مرچی اگر ادا کامیاب باں، ما وتی جدوجہد و جاری و ساری داریں، نیلنش اور ما اینا محدود بھی کتا، نی سندھ ہائی کورٹ ءَ فیصلہ بھی داتا کہ ایشانا محدود کتگے، ہما کہ آیانی لیگل الاٹڈ لینڈ آں، ہمائی سرا کار بکناں، باقی مکناں۔ بلے چونکہ حکومت سندھ ءِ سپورٹ آیانا گون ایں، تو آ بالکل تجاوز کناں، مردمانی سرا پریشر کنگا آں۔ بلے نوں ما یک ریزسٹنس ضرور مردمانی طرفا چہ پیدا کتا، کراچی انڈیجنس رائٹس الائنس ءِ حوالے ءَ چہ، اور ما مردمانا آرگنائز کنگے میتگ میتگا، پرچے کہ نوں ملیر خالی بحریہ ٹاؤن ءِ مسئلہ نہ ایں، ڈی ایچ اے ایں، اودا پدا ایئر فورس والے نی ہما ہاؤسنگ سوسائٹیز آں، اے بالکل مئے لوکل آبادیز آناں گھیراؤ کنگا ایں اور ایشانا فورس کناں اور ادا چہ کشاں۔ آئی چہ رند پدا لیاری ءِ باری کئے، دومی علاقہ کہ مئے انڈیجینیس پاپولیشن استاں، آیانی باری کئے۔ تو منی کوشش ایش ایں کہ بھئی من انڈیجینیس پاپولیشن ءَ را اے کیرا پلیٹ فارم سرا جمع بکناں، غیر سیاسی بالکل، بلے وتی رائٹس آنی بچائینگ ءِ خاطرا اسٹرگل ءِ نیمگا بیارانش تاکہ وتی بچاؤ ءَ بکناں۔ یوسف مسیح خان صاحب، اے ملیر جو انڈیجنس مردمانی جو بابت تو گپ کنگ ءَ، اے تو ہمے پیپلز پارٹی ءِ ووٹرز ہستاں اور ہمے پیپلز پارٹی جو ہستیں سندھ تہا حکومت تہا بھی ہستیں، تو گڑا اے جو ہستیں مارا ہمے گندگا کائیگ ایں کہ پیپلز پارٹی وتی ووٹرز آنی بھی خیال ءَ ایر نہ کنگ ءَ۔ پیپلز پارٹی ءَ پیش ءَ کدی وتی ووٹرز آنی خیال ایر نہ کتا۔ پیپلز پارٹی ءَ خالی سیٹ لوٹی، پیپلز پارٹی ءَ را خالی کمائی لوٹی، پیپلز پارٹی ءِ حال ہمیش بیتا شروع ءَ چہ انی تک۔ پیپلز پارٹی ءَ گوشتا کہ لیاری ءَ را ما پیرس جوڑ کناں، مرچی تک لیاری پیرس نہ ایں۔ پیپلز پارٹی کہ استیں آ مخلوق ءِ واسطہ کار نہ کن، وتی واسطہ کار کن۔ لہذا ما کہ استیں گوشیں کہ بھئی بالکل مخلوق کہ استیں تیار بہ بی، نہ تو انڈیجینیس پاپولیشن واسطہ مزنیں خطرہ پیدا بیگ ءَ دیمترا۔ پرچہ کہ نی شہر کہ استیں بالکل دستا چہ روگ ءَ، برگ ءِ کوشش ءَ تے۔ ملیرا بچار درائیں، ملیر ءِ کور کہ پر بیتا کہ کسانی کسانی جو اتکگاں، اے درو بند کتگ انتش۔ نی ملیر ءِ کورا آپ کجا چہ کئے؟ ہرچی کمو باز آپ بیتا نی آ بھی خلاص بی۔ تو اے آستے آستے مردمانا فورس کنگا کہ در بیایاں۔ تو پیپلز پارٹی و زانگیں چے بئیگیں، بلے آ انٹروین نہ کن، پرچے کہ زرداری وتی یک لوگے اودا بحریہ ٹاؤن ءَ مزنیں جوڑ بئیگیں۔ و بحریہ ٹاؤن والے لاہور ءَ بھی آئی رد لوگے داتا۔ تو اے بالکل پارٹنرشپ ایں پیپلز پارٹی ءِ نا۔ ایشانی گوما تو آئی ءَ مخلوق ءِ پرواہ نہیں، آ گوشی بس ٹھیک ایں۔ ہرچی بھی مخلوق برو کڈا۔ تو ما پولیس ایں یا پیپلز پارٹی اندر ایں نا۔ کہ پولیس آئے گئے، زور دے گئے مخلوق ءَ را۔ تو لہذا لالا، دگہ پولیٹیکل پارٹیز بھی ایشی سرا گپ نہ جنگ ءَ اور دومی سول سوسائٹی، خاص کر جو کراچی ءِ سول سوسائٹی بیتا اور ہیومن رائٹس آرگنائزیشن ہستے، اے وہ سیدھا سیدھا چو فہیم زمان ہم پیسرا زرتگا تا لائنا، آئی ءَ وہ سیدھا سیدھا گو کہ بچار یک اگر جاگہ بنگ ءَ، اگر آ سرکار ءَ ضرورت ہے اودا ریلوے لائن ءَ بچائینگ ءَ یا اودا جو ہستے روڈ ءَ بچائینگ ءَ، آ آئی ءِ جاگہ ءَ زرت کاں یا کمپنسیٹ بکاں اور آئی جاگہ بتا۔ لیکن ادا سیدھا سیدھا ایشے کہ ہزاروں سالہ آبادی ءَ تو ڈسپلیس کنگ ءَ، تو آئی ءِ زمینانا زیرگ ءَ، تو یہ سیدھا سیدھا ہیومن رائٹس وائلیشن ہے۔ شما جو ہستے ہیومن رائٹس حوالے ءَ چہ ایچ آر سی پی ءِ گنا یا سول سوسائٹی ءِ گنا شما گپ جتا یا دیمترا شمی پلان چی ہے شی بارے ءَ؟ ما بالکل گپ جتا، ما میٹنگ بھی یک تو کتا، بلے نی کہ استیں عیدا چہ رند ما نوکی ایشی ءَ را زیادہ تیزی ءَ چست کتا۔ ایک ارتقا والا آتکا بیتگاں، مئے درستیں میٹنگ آتکگاں، بازیں پروفیسرز مئے میٹنگ آئیگاں سول سوسائٹی ءِ، بلے ہیومن رائٹس ایز سچ ما انگا تک کہ استیں چو زاناں، ٹچ کتگاں، بلے نوں آیانا انوالو کنگ ءِ ضرورت ایں۔ جی۔ آیانا عید ءَ رند انشاءاللہ ما درستاں انوالو کنیں۔ یوسف مستی خان صاحب، جو اودے لوکل عوامی نمائندہ استاں، ما چاریں کہ پیپلز پارٹی اور ہمیں جو نمائندہ استاں، ہمیں مردمانا چہ جو استے در اتکگاں، شما آیانی رول ءَ چون پیم چارگ ءَ؟ ہما نمائندہ کہ است اتاں، آ و ساری ءَ مئے گوما گون اتاں۔ جی۔ ٹھیک ہے نا؟ اے ہمے کیرا کہ ما اڈ کو، ایشی تہا انوالو اتاں، است اتاں، یعنی مزنیں رول یا، اے نہیں کہ رول نیست اتاں۔ بلے نی چونکہ پیپلز پارٹی آیاں جوائن کو، ساری ءَ پیپلز پارٹی ءَ نہ اتاں، نی کہ چون پیپلز پارٹی جوائن کتے تو یعنی مجبوری جوڑ بیت نا کہ پرچے آصف زرداری ءِ پروجیکٹ ہیں بیسیکلی، یعنی مجبوری جوڑ بوتا، خاموش بیتاں کمیں۔ تو لہذا آئین چہ مارا زیادہ چوشیں امیدے نے۔ دیمترا بلکیں کمو کہ یک امیدے پیدا بہ بی، تحریک دیما رو گڑا آئی چہ رند۔ بلے ایشیں کہ فی الحال ما چارگیں کہ آ کمو چوتر چکگا، چکگے علاوہ مارا کاؤنٹر کرنے کوشش آیا ہر جاگے۔ تو پرچہ کہ آیانی مجبوری ہیں، آ بالکل وش نہ آں۔ اودے الیکٹڈ گورنمنٹ بھی بحریہ مہریہ اور ڈی ایچ اے چی وش نہ ہیں۔ اچھا۔ ظاہر ہے بلوچ ہاں، آیانا بھی چوشیں نے، بلے ایشیں کہ آیانی مجبوری ہیں۔ مجبوریانی وجہ چہ آ کمے کمزور بوتگاں۔ ایشاں مئے گوما گون اتاں۔ سک باز منتوار ایں مستی خان صاحب۔ سی سر بھائی صاحب، ادا جو مارا صورتحال گندگا کائیگیں، آ یک کل بے بسی عالم مارا گندگا کائیگیں۔ پمشکا ما اگر اے بحریہ ٹاؤن ءِ تہا جو ما مردمانا بچاریں جو انوالو ہستاں، آ ہما جو ہستیں قانون نافذ کنوک والا مردماں اور پاکستان ءِ پاورفل اور پیسہ والا مردم ہستاں۔ تو گڑا ما چے امید بکنیں کہ اے جو بزگے جو مردم ہستاں، ایشانی زمین ومین جو ہستیں چو ختم بنت، مردمانی کرا رونت؟ ما یوسف مستی خان صاحب ءِ گپ گوش داشتیں، فہیم صاحب ءِ جو ہستیں گپ گوش داشتیں۔ اچو فہیم صاحب ءَ، اچو یوسف مستی خان ءَ گپ جا، ایشی کنکلوژن جو مئی دیما پیداک ایں، آ ایش کہ آ دیمے جو مردم ہستاں، آ تمام پولیٹیکل پارٹیز یک نیمگی آں، ایلیز، لا انفورسمنٹ ایجنسیز یک نیمگی آں، اور پدا پروویژنل گورنمنٹ یک نیمگی آں۔ اور دومی نیمگا صرف 45 ڈیز آں بیچارہ۔ اور دومی گپ ایش کہ نیشنل میڈیا آیانی جو اے جو صورتحال ہے، آئی ءَ صحیح ہائی لائٹ بھی نہ کنگے، مردمانی کرا اویئرنیس نہیں۔ تو باید ایش کہ گپ ایش کہ ادا جو سوشل میڈیا ہے، سرا مردم بیایاں، سوشل میڈیا سرا بیایاں، اور دگہ جو استے سیمینار بکناں، پروٹیسٹ ریلیز بکناں، ایجیٹیشن بکناں، سندھ اسمبلی دیما پروٹیسٹ بکناں، اسلام آباد پارلیمنٹ دیما برواں۔ اچھے طریقہ ہستاں کہ اودا جو ایک سے پریشر بلڈ اپ بکناں۔ اچو کہ یوسف مستی خان باز کونے سیاست دانے اور قوم پرستے بھی۔ آئی ءَ یک باز مزنیں گپ ءَ جت کہ دیمترا لیاری ءِ باریگے۔ ہاں۔ جو باز مئی واسطہ یک فیئرفل اور یک پریشان کن ہبرے۔ اگر درو مردم یک نہ باں اور وتی اسٹریٹجی ءَ، وتی میکانزم ءَ یا ڈیوائس نہ کناں، اسٹریٹجی ءَ پلان نہ کناں، تو ظاہر ہے آئندہ جو استے، آیانا چہ جو استے تمام چیز زیرگ باں۔ اور آ جو استے اے شہر ءِ توکا بالکل یک کرایہ دار ءِ صورت ءَ موجود با، حالانکہ آ اے شہر ءِ باسی آں، اے شہر ءِ بنینوک ای لوکل مردم بیتگاں، انڈیجنس مردم بیتگاں۔ تو یک پری پلان منصوبہ ءِ تحت تئی جو استے جاگہ آنا سرمایہ دارانہ دیگ بیگ ءَ، غریبانی جاگہ آ اور پدا ویل ٹو do people ءَ دیگ بیگ ءَ، جو یک کرائم ہے۔ اور اچو فہیم زمان ءَ باز ڈیٹیل ءِ سرا گپ جت کہ قانون ءَ چو ختم، چو دجیاں اڑائینتگ انت، چو قانون جو استے پیسہ والانی واسطہ، ہما جو غریب جو دیہاتانی توکا نشتگا، پیسرا تو اے گپ جنگ بیتا، اودا دیہاتانی توکا آپ نہ بیتا، بجلی نہ بیتا، اینا ریکویسٹ کتا، لیکن انی جو استے ہما بی ٹی کے بحریہ ٹاؤن واسطہ اودا آپ بھی ملگے، اودا یک الگ شہرے بنتا، تو انی بھی تو روے کراچی سپر ہائی وے تو اودا تو گندے کہ جو استے کراچی تاریکی توکا ڈبتا، لیکن آ 24 آور اودا لائٹ استے۔ سی صاحب، ادا وہد بوتگ گونڈے اوشتے، گلیں چاروکاں، ما ادا زیرے اوشتے، اوشتے پد جو ما دی دومی سیگمنٹ ہستیں، آئی تہا فیض محمد گبول ءَ زورگ ءِ کوشش کنیں کہ آئی ءِ جو ہستیں، ہما مردمے کہ آئی کرا ملک ریاض وت شتا بوتا اور زمین ءِ واسطہ گپ کتا، بلے آئی ءَ وتی زمین بہا کنگ ءَ انکار کتا۔ ما یک گونڈے اوشتے زیریں۔